دیوان ءَ نیب ترمیمی آرڈیننس ءُ احوالکارانی تحفظ بل منظور۔ قانون ءِ بنجاہی وزیر فروغ نسیم ءَ نیب ترمیمی بل پیش کتگ۔ بل ءِ حق ءَ 38 ءُ مخالف ءَ 28 ووٹ گپتگ۔ دومی نیمگ ءَ اپوزیشن ءَ سینیٹ ءَ زہرشانی درشان کتگ ءُ چیئرمین ءِ ڈائس انگر کتگ۔ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ احوالکار ءَ تحفظ دئیگ ءِ بل 2 سال ءِ جہد ءَ پد پارلیمنٹ ءَ منظور بوتگ۔ اے بل ءِ سیاہگ ءَ احوالکاراں گوں شور ءُ سلاہ ءَ پد جوڑ کنگ بوتگ۔ چرے بل ءَ احوالکارانی جنجال کم بوت کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سینیٹ ءَ بل ہما وہد ءَ پیش کنگ بوتگ، درستیں باسک نماز ءَ شتگ ءُ بل پیسرا قائمہ کمیٹی ءَ دیم دئیگ بنت، بلے کمیٹی ءَ دیم دئیگ نہ بوتگ ءُ بل بلڈوز کنگ بوتگ انت۔ بنجاہی قانون ءِ وزیر فروغ نسیم ءَ نوکیں مردم شماری کنائینگ ءِ جار جتگ ءُ گوشتگ، نوکیں ٹیکنالوجی ءِ کمک ءَ نوکیں مردم شماری کنائینیں۔ سرجمیں سندھ ءُ بلوچستان ءَ لوٹ کتگ کہ نوک سرا مردم شماری کنائینگ بہ بیت۔ اپوزیشن گلانی تیوگیں اعتراضات بے بن انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ سرکار سینیٹ ءَ قانون سازی ءَ بلڈوز کنگ ءَ انت۔ اسٹیٹ بینک بل ءَ ہچ وڑ ءَ پاس بوہگ ءَ نیلیں، اے وڑ ءَ ہاؤس دیم ءَ شت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءِ سروکی ءَ گل ءِ پارلیمانی ایڈوائزری بورڈ ءِ دیوان۔ دیوان ءَ گل ءِ سینئریں راہشوناں سرکار ءِ نیمگ ءَ پارلیمنٹ ءَ ہواریں دیوان ءَ سرکار ءِ نیمگ ءَ قانون سازی ءِ بلڈوز کنگ ءِ معاملہ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ راہشوناں سرکار ءِ اے گامگیج ایر جتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ تاریخ ءَ اولی بر گچین کاری اصلاحات ءَ ابید اتفاق رائے کنگ بوتگ۔ گورنمنٹ بوائز ہائی اسکول وڈھ ءِ اسکول ءِ ماڑی ءَ ٹھیکیدار ءِ نیمگ بندگ ءَ یلہ داتگ ءُ جستگ۔ گوستگیں یک ماہ ءَ ٹھیکیدار ءَ کار ناسرجم کتگ ءُ بیگواہیں۔ کلاس روم نہ بوہگ ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں درجہ حرارت ءَ کمی، موسم سارت۔ گوریچانی دمگاں سارتی ءِ زور گیش، کلات ءَ درجہ حرارت -3 ءُ کوئٹہ ءَ 0، نوکنڈی ءَ 4، خضدار ءَ 5، ژوب ءَ 6، پنجگور ءَ 7 ءُ گوادر ءَ 15 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی تہا موسم سارت ءُ ہشک بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ تعمیراتی شعبہ ءَ سبسڈی داتگ، 90 درسد ٹیکس ءِ کمک دئیگ بوتگ۔ نیزگاریں مردمانی واستہ گس جوڑ کنگ باز مشکل ایں، جہد کنگ ءَ ایں مہلوک کرایہ ءِ حساب ءَ وتی قسط ءَ بدینت۔ سرکار کم آمدنی ءِ مردماں لوگ جوڑ کنگ ءَ کمک کنگ ءَ انت۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ تنیگہ زمستان شری ءَ بندات نہ بوتگ، گیس ءِ لوڈ شیڈنگ بندات بوتگ۔ نوکیں گیس ہم درمان ءِ وڑا مردماں سئے وہد ءَ رسیت۔ گران بہائی ءَ یک ہفتگے ءَ 17.37 درسد گیشی بوہگ ءَ انت۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ الیکٹرانک ووٹنگ مشین تیوگیں دنیا ءَ رد کتگ۔ زانتکارانی گوشگ ایں الیکٹرانک ووٹنگ مشین پلگاری الیکشن ءِ دیما مزنیں اڑاندے۔ مزن وزیر ءِ جند سلیکٹڈ ءُ ریجیکٹڈ ایں، مہلوک ءَ آئی ءِ جند رد کتگ۔ نوں آ الیکٹرانک ووٹنگ مشین ءِ پشت ءَ چیر بوہگ ءِ کوشست ءَ کنگ ءَ انت۔ بنجاہی منصوبہ بندی ءِ وزیر اسد عمر ءِ سروکی ءَ کابینہ ءِ توانائی کمیٹی ءِ دیوان۔ سرجمیں ملک ءَ سی این جی ءِ سیکٹر 1 دسمبر ءَ چہ 15 جنوری ءَ داں بند کنگ ءِ فیصلہ۔ زمستان ءِ واستہ گیس لوڈ مینجمنٹ پلان ءِ منظوری۔ اسد عمر ءَ گوشتگ، لوگ ءَ ابید مہتلی ءَ گیس دئیگ بیت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 10 مردم بیران، بیران بوتگیں مردمانی کچ 28,648 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 1,281,240 مردم اثرمند بوتگ۔ پاکستان ءَ کرتارپور راہداری ءَ سکھ یاتریانی واستہ ایس او پیز نرم کتگ اَنت۔ ہندوستان ءَ راہداری ءِ پچ کنگ ءِ واستہ دیریں پد فیصلہ کتگ۔ پاکستان ءَ سکھ یاتری ءَ آسراتی دئیگ ءِ واستہ 10 روچ پیسر جتگیں بندش کم کتگ اَنت۔ بارکھان ءِ شہری رکنی ءَ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ قبضہ مافیا ءِ راج، دگانی لمب ءَ زمینانی قبضہ کنگ ءِ سبب ءَ شہری دگ کلاکانی کلاک بند بیت۔ ایمبولینس ہم راہ نہ رسیت، چریشی ءِ سبب ءَ نادراہ پہ وہد ءَ اسپتال ءَ سر بوت نہ کناں۔ بازیں نادراہے بیران ہم بوتگ۔ پاکستان ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ تیرگواری ءَ چہ تاجر ءَ ہوار چار کشمیریانی شہادت ترندی ءَ ایر جتگ ءُ کشمیریانی ماورائے عدالت کوش ءِ میان استمانی برادری ءَ چہ ہندوستانی ریاستی ناشرکاری ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ دومی نیمگ ءَ جعلی مقابلہ ءِ ہلاف ءَ سری نگر ءَ زہرشانی۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءَ بے روزگاری ءِ ہلاف ءَ اسلام آباد ءَ ڈی چوک ءِ سرا زہرشانی درشان کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ، اے سرکار ءَ مہلوک ہچ نہ داتگ۔ ایوان ءِ تہا ذاتی نف ءُ فائدگ ءِ سرا جنگ بیت۔ پی ٹی I, نون لیگ ءُ پی پی ءِ مول ءُ مراد وتی نفانی پہریزگ انت۔ افغانستان بن شہر کابل ءَ افغان سیکیورٹی فورسز ءِ کاروائی، ناشرکاریں گل داعش ءِ بنجل تباہ، دو ناشرکار جنگ بوتگ۔ افغان حکام ءِ ردا دمگ ءَ موجودیں داعش ءِ جنگول ناشرکاریں کاروائیاں منصوبہ بندی ءَ بوتگ۔ یورپی ملک آسٹریلیا ءَ گیش بوہانی کرونا کیسانی گرودار ءِ واستہ 10 روچ ءَ سرجم ءَ لاک ڈاؤن ءِ فیصلہ۔ چانسلر الیگزینڈر شالنبرگ ءَ گوشتگ، لاک ڈاؤن 20 روچ ءَ داں برجاہ بوت کنت ءُ دیم ءِ سال ءِ 1 فروری ءَ کرونا ءِ ویکسینیشن لازمی کنگ بیت۔ امریکہ ءَ مذہبی آزادی ءِ ہلاف ورزی کنوکیں ملکانی نامانی جار جتگ، پاکستان ءِ نام ہم اے ملکانی تہا ہوار۔ پاکستان ءَ امریکی دری کارانی محکمہ ءِ جائزہ راستی ءَ چہ در قرار داتگ ءُ رد کتگ۔ گوشتگ، پاکستان ءِ آئین ءَ مذہبی آزادی ءُ اقلیتانی حقانی پہریزگ ءِ ضمانت دئیگ بوتگ۔